ኣገልግሎት ጥዕና ብዘይውሕዝ ቀረብ ደረጃ ዝሓለወ ዓቕሚ ቁጠባዊ ትሕዝቶ ህዝቢ ዝዋግኡ ኣድማዕነቱ ብመለክዒታት ዝተረጋገፀ ቀረብ መድሃኒትን መሰረታዊ መሳርሒታት ሕክምናዊ ፈወሳን ክሰላሰል ኣጸጋሚ እዩ። መብዛሕትአን ኣብ ምዕባለ ዝርከባ ሃገራት ጥዕናዊ ፖሊሲታትን ብዝግባእ ንኸይተግብራን ጥዕና ህዝብን ንኸየውሕሳን ካብ ዝደረኸን ረቑሒታት ሓደ ግኑናት ንዝኾኑ ጥዕናዊ ጽጉማት ምውፋስ ዝውዕሉ መድሃኒታትን መሳርሒታት ፈውሶምን ብውሽጣዊ ዓቕምን ከፍርያ ዘይክእላ ምዃነን እዩ። ኣብ ዓለም መሸጣ ናይቲ ሚናት ደረጃኦም ዘይሓለዉ ትሕዝቶ ቀንዲ ፈዋሲ ንጥረ ነገር ዘይብሎም ወይ ብዓቐን ዝጎድሎም ኣብ ገበሮም ዝተጻሕፈ ዘይውክሉ መድሃኒታት ጉኑን ዝኾነ ዘይሕጋዊ ተግባር እዩ። ከምዚኦም ዝኣመሰሉ መድሃኒታት ብምፍራይ ቢልዮናት ዶላራት ናይ ምክዕባት ዘይሕጋዊ መስርሕ ኣብዛ ንነብረላ ዓለም ጉኑን ሕልኽልኻት ናይ ተግባረ ጥበባቱ ድማ ኣዝዩ ዝተራቐቐ እዩ። ጎዳእነት ናይዞም ዝተጠቕሱ መድሃኒታት ኣብ ፈወሳዚ ምርብዖም ጥራይ ዘይኮነ ጠንቂ ምግዳድ መበገሲ ሕማም፣ ጠንቂ ካልእ ሕማም፣ ጠንቂ ምስማምን ሞትን ክኾኑ ዝለዓለ ትኽእሎ ስለ ዘለዎም እዩ። ኩሎም መዐሸጊኦም ዘንጸባርቑ መማቐርትና ወለፍትን ዝተሓወሶም ዘስድዑ መዋዕቢታት ዝግበረሎም ከይሓመምካ ንኽትወዞም ሃንድራ ዘብሉ መድሃኒታት ንመሰረታውያን መለክዒታት ብቕዓት መድሃኒትነት ናይ ውድብ ጥዕና ዓለም ዘይማልኡ እዮም። ዕዳጋ ናይዞም ዘይሕጋዊ መድሃኒታት ዓመታዊ 200 ቢልዮን ዶላር ከም ዝበጽሕ ጸብጻብ ውድብ ጥዕና ዓለም የነጽሩ። እዚ ብቐንዱ ናብ ምዕባል ዝርከባ ሃገራት ዝሃስን ዕላማ ዝገበረን ስነ ፍልጠታዊ ስነ ምግባር ዝጣሓሰ ሃብቲ ንምክዕባት ጥራይ ዝዕላምኡ ብዕሉግ ዓለም ለኻዊ መስርሕ ብፋርማኮ ፍሮድ ዝብል መፀውዒ ዝፍለጥ። ኣብ ኤርትራ ምዕቡል ሕክምና ኣብ መወዳእታ 18 ክፍለ ዘመን ምስ ምትእትታዊ ምግዛእት ጣልያን ዝተኣተተወ እዩ። ኣብ ሰዓብ እዋናት እቲ መግዛእታዊ ስርዓት በብግዚኡ ዝተፈላለየ መጠን ዘለዎም ኣብቲ እዋን እቲ ብደረጃ ኣህጉር ኣፍሪቃ ብቐዳምነት ክስዕሩ ዝኽእሉ ፋብሪካታት ኣብ ባይተ ኤርትራ እኳ እንተመስረተ ንመስርሕ መድሃኒታት ዘገልግል ፋብሪካ ይሃነፀን። ድሒሩ ኣብ ሰዓበ ታሪኽ ኣብ ባይተ ኤርትራ ንቐረብ መሰረታዊ መድሃኒታት ንምፍራይ ዝዕላምኡ ፋብሪካ መፍረ መድሃኒት ከም ዘይተሰርሐ ናይ ቀረባ ዝኽሪ እዩ። ንህጽነት ንምምጻእ ኣብ ዝተኻየደ ከቢድ ሕልኽልኻት ዝነበሮ ምስ ደገፍ ዓበይቲ ሃገራት ዓለም ዝነበሩ ዓርሙሾት ጸላይ ዝተራጸ መገድሊ ንኽዕወት ከበድቲ መስገድላት ሓሊፉ። ናጽነት ኤርትራ ንምምጻእ ዝተኻየደ ቃልሲ ጥርዚ ዓቕሚ ወዲ ኣዳም ዝተፈነወሉ እዩ ነይሩ። እዚ እናኾነ ግን ኣገዳስነት መፍረ ደረጃኡ ዝሓለወ መድሃኒት ገድሊ ህዝቢ ኤርትራ ንናጽነት ዝወለዶ ታህን ካብ ምዃን ኣይበኸረን። ንርእሱ ባዕሉ ተጋዳላይ ዳርጋ ዝነበሮ መግቢ ነበረ ኣለሲ ኣዝዩ ውሕድ ነይሩ። ዕርቃን ብዙሕ ነይሩ ናይ ተጋደልቲ ከምዚ ናይ ወፃኢ ሓገዝ እውን ዳርጋ ቶታሊ ኣይነበረን። ስለዚ ምስቲ ቁሩብ እቲ ሰውራ ቁሩብ ብቁፅሪ እውን እንዳበርትዐ ምኻኑ እቲ ቀረብ ናይ መድሃኒት ይኹን ካልእ ኣድላይ ዝበሃል ሕክምና ቶታሊ ዘይምንባሩ ዝኸይድ ኣይነበረን። ምስቲ ብዝሒ ዝመፁ ዝነበሩ ተጋደልቲ እውን ሕክምና ዘይብሉ ምዃኒ ብፍላይ ዓሶ ኣብቲ እዋን እቲ ዓሶ ኣዝዩ የጥቃዕ ስለ ዝነበረ ምዃ መድሃኒት ኣይነበረን ናይ ዓሶ መሕከሚ። ስለዚ ዋላ መስዋእቱ እውን ብዙሕ ነይሩ ካብ ቀሊል ዝመስል ነበረ ሕማማት ማለት እዩ። ምስኡ መግቢ ዘይምህላው ብዙሕ ነገር ኣሸጋሪ ነይሩ ነቲ ኩነታት ነቲ ተጋዳላይ። ካልእ ምስ ጸላኢ እውን ምስ ዝግበር ዝነበረት ምርብራብ ዋላ ምስቲ ኩናት ንህዝቢ ንምኽሳብ እውን ካብቲ ብክፍሊ ህዝባዊት ምምሕዳር ዝገብሮ ዝነበረ ኣብ ህዝቢ ከድካ እሳይ ምንጋር ምምሃር ምስኡ እውን ገለገለ ናይ ጥዕና ኣገልግሎታት ክገብር ኣለዎ ክህሉ ነይርዎ። ግን ዋላ ሓንቲ ኣይነበረን። ዝበዝሕቲ ናይ ኣብ ገጠር ዝነበረ ህዝቢ ምንም ሕክምና ኣይነበሮን። ዋላ ዝነበረ በቲ ጸላኢ ዝውሃብ ነበረ ኣብ ዓበይቲ ከተማታት ከም ኣስመራ ወይ ባፅዕ ተዘይኮይኑ ዳርጋ ኣይነበረን። ኣብ ገጠር ምንም ርኢ ይፈልጥ እቲ ህዝቢ። ሕጂ ምስ ዝኹሉ ብድሆ ነቲ ህዝባዊ ሓይልታት
ግን ዋላ ሓንቲ ትሕዝቶ ዘይምንባሩ ኣዝዩ ኣሸጋሪ ነይሩ ካብዚ ኣዝዩ ሕማቕ ዝኾነ ኩነታት ማለት እዩ ናይ ዝኾነ ትሕዝቶ ፕላስ ነቲ ፅበየካ ዝነበረ ብድኾ ዓብዪ ምዃኑ ኣረኣይኻሲ እንታይ ክግበር እዩ ዝብል ብዙሕ ምጭናቕ ነይሩ ኣብ ጉዕዘን ናጽነት ብሰሪ ጉድለት ቀረ መድሃኒት ብሰሪ ጉድለት ኢንፊዥን ሰፍ ዘይብል መስዋዕት እዩ ተኸፊሉ ንዘጋጥም ዝነበረ መስዋዕቲ ንምጉዳል ውድብ ህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራ መፍትሒ ከናድየሉ ካብ ቀዳምነት ምዕዋት ቃልሲ ሓደ እዩ ነይሩ ንጸላኢ ብብረቱን ንዋቱን ዝብል መትከል ቃልሲ ኣብ ሕቶ መድሃኒት መሳርሒታት ፍወሳን ብዙሕ ዝሰርሕ ኣይነበረን ጸላኢ ብውግኣቱ ዝግደስ ዘይምንባሩ ብሓደ ሸነኽ ሕክምናታት ጸላኢ እውን ካብ ንፍቀ ክቢ ኩናት ወጻኢ ብምንባሮም ሽዑ ኣብቲ ዋንቲ ተን ኩለን ክፍልታት ከም ሓደስቲ ቁማ ስለ ዝነበራ ምስኡ ናይ ማሕበር ረድኤት ኤርትራ ኤራ ዝበሃል ማለት እዩ ሽዑ ከም ሓድሽ እውን ስለ ዝቆመ ካብ መጀመርታ ስርሑ ምስ ሕክምና ንክተሓጋገዝ እዩ ነይሩ ንሱ ከዓ እቶም ማሕበር ረድኤት ኤርትራ ከዓ ብቐዳምነት ዝወፅኦ ከዓ ናብቲ ናይ ኣካል ናይ ፋርማሲ ናብኡ እዩ ነይሩ እንታይ እዩ ዝድለ ተባሂሉ እቲ ዝድለ ሓደ እቲ ሊስታ እዘን እዩ ሕጂ ክመፀና ዘሎ ማለት እዩ ብድሕሪኡ ግን እቲ ናይ ገለ ናይ መፍረ መድሃኒት ገለ ክጅምር ስለ ዝኾና ዋላ በቲ ቀሊል ጀሚርና ናብቲ ካልእ ዝበርትዐ ከዓ ክንከይሲ ኣብዚ ከዓ ክትተሓጋገዙና ተባሂሉ እዚ እውን ከም ንዓታቶም እውን ተዋሂቡ ከም ሓደ ስራሕ ማለት እዩ ኣብ ደገ ክንቀሳቕስሉ ሕጂ ኣብዚ እቲ ንመጀመርታ እስከ ብምንታይ ንጀምር ኣብ ዝበሃል ሕጂ እሞ ብኢንፊዥን ንጀምር ተጋዳላይ ውጋእ ነዛ ሓንቲ ኢንፊዥን እውን ኣይረኽባን እዩ ስለዚ ተተኻኢሉስ ኢንፊዥን ገለ ጌርናስ ምስ እንዳፃዕፅዕ ዝኸይ ዘሎ ኩናት እታ ኢንፊዥን ብጣዕሚ እያ ተድሊ መስዋዕቲ በዝሕ ኣሎ ብዘይ ሰኣን ኢንፊዥን ከምኡ ተባሂሉ እምበር ኣቐዳምነት ንሱ ክሰርሓሉ ካልእ ከዓኒ ምስኡ ጎኒ ንጎኒ ክኸይድ ተባሂሉ በዚ ምርድዳእ ተገይሩ ማለት እዩ ኣብ ባይተ ኤርትራ መፍረ መሰረታዊ መድሃኒታትን መሳርሒታት ፍወሳን መሰረት ቃልስን ናጽነ ዝወለዶን ኣብ ሓራይ መሬት ብንኡስ ዓቕሚ ጀሚሩ በብእዋኑ ንመሰረታዊ ጠለባት ንምፍራይ ዝኸኣለ እዩ መሪር ቃልስን ናጽነ ዝፈጠሮ መድሃኒት ናይ ምፍራይ ታህን ውፅኢቱ ኣብ ባይታ ተረጋጊጹ ውድብ ህዝባዊ ግንባር መሰረታውያን መድሃኒታት ብምስራሕ ብሰሪ ጉድለት መድሃኒት ኢንፊዥን ዝኣመሰሉን ስዕብ ዝነበረ መስዋዕቲ ኣጉጊሉ ዓቕሚ ሰቡ ካብ መውጋእቲ ናብ ዳግማይ መውጋእቲ ክትዓጻጸፍን ናጽነት ክዓትርን ክኢሉ እቲ ዘፍርር ነበረ እቲ ኦፍኮርስ በቲ ናይ ኢንፊዥን በብዓይነቱ ገለ 8 ዓይነት ብኢንፊዥን ዝወሃቡ ኣፋውስ ነይሮም ማለት እዩ እዚ ንኩሉ ኣብ ሆስፒታል ዝወሃብ ሰርቪስ ዋላ ኣብ ደገ እውን ንሕሙማት ክወሃብ ዝከኣል እኹል ነይሩ ማለት እዩ ካልእ ብመልክዕ ከኒና ከዓ ኩሉ ከምዚ ናይ ዓሶቲ ኣድለይቲ ዝበሃል መድሃኒት ማለት እዩ ተን ቀንዲ ቀንዲ ብብዝሒ ዘልያ ዳርጋ ፈርያ ነይረን ማለት እዩ ኣብቲ መጀመርታ ካብ 7-8 ዓይነት ዝነበረ ዳሕር ግን ናብ 34 ዓይነት ናይ ክኒናታት በፂሖም ከምኡን ብናይ ካፕሱል ማለት እዩ ካፕሱል ንኣብነት ናይ ፀረ ነፍሳት ማለት እዩ አንቲባዮቲክስ እውን ዳርጋ 3 ወይ 4 ዓይነት ናይ ካፕሱል ይፈርዩ ነይሮም ስለዚ እዚ ዳርጋ ኣብ 91 በቲ ብዙሕ ዝፈርዮ ዝነበረ ነፃነት ምስ ወፅአ ኣብ 91 ኩሉ ናብ ከተማታት ምስ ከእቲ ተጋዳላይ ዋላ እቲ ሰውራውን ኣብ ከተማታት ምስ ተኣትዎ ማለት እዩ ኣብ ከተማታት ሕጂ መድሃኒት ኣይነበረን ዳርጋ ኣብ ደርግ ምስቲ ኩናት ዝነበረ ነዚ ዋላ ነዚ ሕጂ ዘለናዮ ቦታ ዋላ ዚ ፋርሜኮር ሕጂ ዳርጋ ጥራይ ነይሩ
دارجا ولا دحرناي بتزولو دحرناي شاد شاي ورار بوز حين بسراويت مسبله أتكتكو بناي كألن دارجا almost تروحي نيروتي كل مخازنات مالتي حجيب تسعان حدن أب ميدا خابزنا بري مدهانيت كله نابزي كتما مزيو أب سمرة كابس خالي كفافل جميرو دارجانتي شعوب نبرة ناي تسعن حدن كسب فرق كسب تسعن كلتن كابتي خام ميدا حزنا يزمت أنا كاو بدي صرف نيرو كل هوسبيتالات ኣብ ጽባሕ ናጽነት ኣገዳስነት ርእሶም ርኮሳ ብፈዋስነቶም ዝተረጋገጸን ብዓዝ ዘለዎም መድሃኒታትን መሪሕ ውድብ ህዝባዊ ግንባር መጽናዕቲ ሞከሲታትን ተሞክራታትን ካልኦት ሃሰው ዝብለሉ ጉዳይ ነበረን ኣብ እዋን ቃልሲ ዝመለሱ ሕቶ ብምንባሩ በዚ መንጸር ንባይታ ናጽነት ዝበቅዕ ንዕላማታት ምውሓስ ጥዕና ህዝቢ ዝምለስ ልዑል ወጻኢታት ዝሓትት ፋብሪካ መፍረ መድሃኒት ምህናጽ ተሰሪሕሉ ህንጻ ብመንግስቲ ማለት ተሃኒጹ ተወዲኡ ማለት እዩ ግን بقولتوف أب سرحون أي جمران نوسو تحطو ناي تكنولوجي بخمي كيركا يتحازن زبل بوزح أكاتا عنيرو كما يحايش نزبل الساعة مسيو سلازين احنا دحن حدث تمكر ناي علنا كلايكات هنصحا علنا قال ما سارحون كله اللي قنتي ناي نو هاو يدلنا يوم بريسيرش اند ديفلوبمنت زفرين قالن فتون مدهانيت عالمون قرب سلازل كوم سلازل لي بالشركنات مس وننتي ناي نو هاو كنا هنجمر علنا تباهلو سلازي ولا قدم ما بالتجميرين تودي ينبرت هنصامبر كساب كل تشحن سلسلة أي جمران أو كل تشحن سلسلة جن أب مونغو منغستي إرتران أب مونغو تي ناي جوردان هذا ناي بحثاوي ناي مفري مدهني تكلم عليهم هذا بركاو محضر قويم مالتهم سلازي بحمسان شمون تنميتاوي ناي منغستي إرتران 4 تنميتاوي كان ناي جورناوي بركي خوينو زي بحبار تمسريت في كامباني مالتي سلازي كساب حجي خاكلتي يوم زي يوم كمشارة خوينو بحسب كايدو ولا مالتي ኣብዚ እዋን እዚ ትካል መፍረ መድሃኒት ኣዘል ን270 ሰራሕተኛታት ነሽቐለት ዕድል 70 መሰረታዊ መድሃኒታት ዘፈሪ ካብ ጠለ ውሽጢ ሃገር 400 ዓመት ክሽፍን ዝኽእል ትካል ክኸውን በቂዑ ይርከብ ዛግጅ ብዝተጨበጡ ዓወታት መድሃኒታዊ መስናዕ ኣብ ኤርትራ ሓያል ወጻኢ ልዑል ክብሪ ወስኽ ኣብ ፍርያት ስትራቴጂካዊ ኣገዳስነት እውታዊ ማሕበራዊ ጽልዋ ኣድማዓዊ ፈዋስነት ህዝቢ ዝኽእሎ ዋጋ ንሃገራዊ ጠለብ ዓጊቡ ብተወዳዳሪ ብቕዓት ንሰነድ ከቋምት ከም ዝኽእል ኣንፈታት ሂቡ ይርከብ أزل تكال مفر مدهانيتا وش أهجر مهلاو بقعتهم استرجاجت أو حسنا زلوا مدهانيتات نهزبي أم مغرب مسرتها مدهانيتات أبزد الليلو بزي وعلى حدار كبت صحاب مخال عبقر زلوا ويو كاب دقة بملكة توزعت مدهانيتات كاب زوزو كسب ناب هاجر زاتو بوحدو حمشور حسنا زليوم حجي أزل كفيهم قابزو المدهانيتات درجة كسب 7 زخون تفلا لي نايم عين 2 مدهانيتات الله مالتهم زياتهم بملكة كنينة بملكة كابسول بملكة فسستي مالتهم كم شروبوتات مالتهم كالون بملكة بس بيس كادس تي نعملت كم او ار اس مالتهم بخمسة تقربها يبلالو يزرقحلو بوزحات كابتوم أزل زفريم حجيتهم ببزحي أب حكمناتات زتومن أزيب إسنشال زبحالو مالتي إسنشال مدهانيتات زبحالو أدليت مدهانيتات زبحالو نساتهم يوم
حجي أب زرقاحيو دارقا نعملت أب كتشين عصر شوحاتن 400 تاويت هاجراويت ألمنا مدهنيت كمالك إلو مالتي زوين أب دارقافتي شديشتا ورحي زفريو زفابريكاس 400 تاويت نايتي ألمنا هاجر كمالك إلو مالتي سلازي تدعى ملعب سريعتي تكال أصبح تحت أصفي ساك كبل خدي كفر خدي أزل تكال مفر مدهانيت حافش أو أقومو نعلم الخاو ملك اعتازم على أيو أزل مفر مدهانيت أبز وانزي بحد إبرز سرح زل مفر مدهانيتيو تكال أزل والنسرح أبالاتو بقدام النسرع تكاليو أفراينتهم ببوان تعصافن خون استفلالي قدم حدارات زختل تكاليو أب أزل تكال مفر مدهاني سرح سرحتنياتات زاريباناي تتكال كاب زرقصلهم وجميرهم سلطناتات الناس مهراتات زوهابهم بخمس سرع مسرح دمار معناتهم ببوانون مدرع من محدار تتكال بتخططلي سرح لو قدايو إذا بخمي يتكبر على مسن بدنا أبنت أبز جزا بملاء ناي ماستر ناي MBA تمرتز مهارو علونا بنايت كالوت عمالتيو أبز جزء أبسمرا أبناي ماسترز بروجرام ناي أسمرا يونيفرسيتي ناي كلينيكال فارماسيز مارسب على النباتات وهذا النعدل مالتي حدا غنا صاد في نيرو حدا صاد فينا مالتي كاب درجاتات كان ناي من حاجة بداي كابلو أكاونتينج كلر نيرو ناب أكاونتينج تعبلو فارماس تكنيشان كوين أنا فارماسيست أبز جزء يتعدل طاهبنات يسبون قطعات لازم ماله ناي فارماسي تمرتي مرو دوموزو داتا غفله أسمرا يونيفرسيتي يمهر الله مالتي أبرز زي قدم حجي أسمرا نزلوا صراحتني هذا مس سماب بمرد مع تماهيروم ناي دبلوما استاذ رجاء الصوصات هالونا أبز أربع زيجن تيلر زخونة تريننج مس سماب بمرد قليل زي كنا تكالون وصاي غيرو مولو وصاي شافينو نعسران كلتن تمهارو بناي بيزنس مانجمنت يمهر له بالساعات زي مجمريو كم مدبناها زون زاب سيرتيفيكيت أطزو لا يكونن سيلكا خاميجر كان دبلوما يسجلكا صراحة اللي ماتي قال سوزي بناي وشتي عامي زوها بابزي صراحتني طرح زي مسك إلهات علونا graduates pharmacists بمانجرز درجة صرفوا نتسرح زفولت وسات علونا حدث سواتكم صحلو نزيئون تمرتات وكا in house training نقوله داود دبنا تمرتي وهابي in fact أبزي كم حاجة كايدنا ليرنا حالة عامل على أبز أراك زيها هم ناي مجمار مدبون علنا بوش تعامل مالتي نالت زي كاب أزل عام وسع زخون قال يستات نزلها بس مشاركتنا لنا JPM زبالنا جوردان تكال جوردانيان فارماسيتيكال مانيفاكتشرينج زبال كابوها إلاتات موصل إلاتات مسكم أبزن توصلنا زي شرحو بتوأن رساجن تاي شريحهم نخد ديكونسي مسجدار فلتات كم يجرو ناب صلاحيات أزل تفلتات من السجاجر كم يجرو تسوي مهار بهم وها تي عامي ناي مدلاب سيات علوماتي أزلت كلمة في المدهانيت مبزحتهم من السياد بزغن خيلات عزعت قتكاليو أبز جزاء كل ما أسيا بمناسة يتصرح زل خلتي كاب إخصال زي كاب مجمع صار مودات هذا بمناسة يتصرح زل أنت بالناس من جنانا يكونن كل ما أسيا أبتتكال سرحة سرحتن يتهدك أنسيو دحر وليد نمئلای هتسانات نخقات من زخل بكرات نمفواس أب كترت تكال موال هتساناتن ملو مسالة أنير كاب إذا موال هتسانات زيدك أنسيو دحر وليد أدمعنتن كيقودل حتو غلعا كام مزانو اندحر كيملسن لبنا وريق النبوق السرح قربات نخونا بايتا كابزة تطحلنيو حجي ساعة شومنت عندنا سرح نجمر تا نفسه كف هدق العزلوا ولا حزام متيابزي ساعة شومنت خم سرح تانيا أتيا سجاب شومنتن عسران شومنتن فرقان نتقول عنا يمركاب
نتا أدن عوت أليون تقلعة زلوا قال زخون قربات نعو زدل قريب كلا نخذ كيس قاب شو منتن عسران شو منتن فرقان نوش تنعطو مالتي ثم مقبزي بالعخط أبو زخلو ساعات هالون عصرت وتين سقاب عصرت فرقان أتبين زدليون تقلعة جيران يملا سامالتيو ثم زحن زخون مقبها بالعز خلو قال ملقن فادوس تمسحنا نمتون ساتن يمسحها نحنا خاص سقاب ساعات كلتا ربع قدل مسدقنا نصنح مالتي كاو من رخبنا ساعة 5 يزقون في الداسية ساعة 5 سلوزخنا ሰራሕተኛታት ኣዘል ትካል መፍር መድሃኒት ሰዓት 8 ቅድሚ ቀትርኣትዮም ሰዓት 5 ድሕሪ ቀትሪ እዮም ዝፍደሱ ምሳሓብ ዛሪባ ናይቲ ትካል ኣብ ዝተዋለደ ካፍተራይ ይንገዱ እዚ ኣብ መስርሕ ዘሎ ስራሕ ንኸይጓናደብ ሰራሕተኛታት ድማ ረጊኦም ኣባይታ ስርሖም ንቐንዲ ዕማማት መፍር ብቕዓቱ ዝተሓለወ መድሃኒት ተጸሚዶም ንኸዓሙ ናቱ ገደ ዘለዎ እዩ مفر مدهانيت عبد انقاذ زحتت عماميو صريت عم مفر مدهانيت كن مخلو يسرع صريت سرحتنياتات صريت زاريبان كبابن تكال صريت كندما مسرح تكالات صريت مخزن صريت زفري مدهانيتات صريت ناي كله أزلت كال مفر مدهانيت ببقعات فريات ولعل كل زقداس مخانو زاريب ويو مسكرو أب أزل مفر مدهانيت صريت قدام النزحة زمخانو اتتكال أب أتكلتن أك أب أكبابن زغتلو سرعات مقلات سحر أبنتيو حافشاو زاريبا أزل تكال مفر مدهانيت بيستفلالي معطاوي مكتال زقبر اللوم أتكلتي استخبابيو أزي اتتكال هيوت نغاقب زعات قطالو خو بقربا زميلس تقباريو أبز مرايزي فابريك أزل زغتلو ممرحة ريت أوشات أنا مسنع كفلساتو بلعل ترزي كم استقبر رئيسا قولتي قبرو مسرح مفر مدهانيت أزل العلموية وتنقع زحتت كل جزء ناي زخانة مسرح بركيق ملكيتها زحلف زخانة مسرح كابز جمر كسب زودا بسنة السنة جزء مسرح النصر رحم بمقاطعة صري مسرح أمام الزدرخ كوتان كلنا يسرح جيجا عدل زي بيو فريات ناي تتكال مدهانيت بمخانو أزل مفر مدهانيت زيت كامل من ترى نجرات كابد جبم وتاويم زمتو أجيت ماتيريالس أكتيف إن أكتيف كيميكالس كاب دق تجزيهم مسمى هذه فارماسيتيكال سلزخونة contamination كيجاتم كاب مجمرة ذا أطول جميرو بدق استعمال دورونا ديو كالرس حديو هم بجريس نجار ديو جلس في أخي هلو صريت جبرلو externally صريت جبرلو دقاوي إذا نتر نجرات زياتهم نخل ملكعتات ماليوم دحر ممزوم أب أزلت كلمة فرمداني زحلفو مسرح ملكع بقعات تريتني زقبلهم أبز مسرح زي نزوم نتر نجرات زياتهم حاجل زمت متحجزات تريتن مرمراني كايرلو أب كارانتيني أتو دحر زينا مخزني سجر إذا مسرح نمود أتم مفرز الوسلزخونة بالعلم تنقاقيوز السلاسل مجمرة أب مسرح مفر مدهانيتن ቁጥጥር በቃዓትን እንጥቀመሎም ዝተፈላለዩ ፋርማሲውቲካዊ ማቴሪያላት ማለት ጥረ ነገራት መዕሸጊታት ኬሚካላት ከምኡውን መቀያየሪ አቁሑና ዝተፈላለዩ ናይ መፍረ ማሽናት ካብ ዘተኣማምኑ ምንጭታት በቃዓቶም አማሊኦም ርታዓዊ ብዝኾነ ዋጋ በቲ ዝድለ መጠን ተዓዲጎም مسرح مفراي أبزد الليل جزء قربات كونهم كم تصنح مقباري مالتيو تخال عمام مسرح مفراي مدهانيتن كنت تربعاتن كي تعانقفو كي تقرارتسو كرتو بزغانا وينك efficient بزغانا مجدي
ንኽግስግሱ ዘድሊ ዘበለ ደገፍ መሃብ እዩ كأزلت كلمة فر مدهانيت ዝጥቀመሎም ቀንድን መመላታን ንጥረ ነገራት መስርሕ መድሃኒት ካብ ምዕዳግ ምጓዓዝን ናብ መኽዘን ምእታውን ብደቂቕ መለክዕታት ብቕዓት ሓሊፎም ናብ መመስረሒ ክፍልታት ናይቲ ትካልዮም በብኣድላይነት ዝለኣኹ ኣብዚ ክፍሊ እውን ዝጽበዮም መረጋገፂ ብቕዓት ሓፈሻዊ ፍተሻን ውርፅፅ ምርምራን እዩ ድሕሪ እዚ ገጻት መስርሕ መፍረ መድሃኒት ይጅምር ኣብዚ መስርሕ እዚ ኩሎም ዕማማት በብእብረ ዝሰላሰሉ እዮም ሓደ እብረ ናቱ ምርምራን መረጋገፂ ብቕዓትን ሰነዳትን የዳልው ናብቲ ዝቕጽል እብረ ይሰግር ከምኡ እናበለ እቲ መስርሕ ይሰላሰል እዚ ኢንዳስትሪ እዚ ሓደ ካብ ኣዝዩ ጽዑቕ ዝኾነ ናይ ምቁጽጻር ወይ ሬጉሌሽን ዝግበረሉ ኢንዳስትሪ እዩ እዚ ዝኾነሉ ምኽንያት ድማ ዝፈርዩ መድሃኒታት ብቕዓቶም ዘይተሓለወ ምስ ዝኸውን ኣብ ተጠቀምቲ ተጠቃማይ ናይቲ መድሃኒት ወዲ ሰብ ስለ ዝኾነ ማለት እዩ ከምጽኦ ዝኽእል ካብ ቀሊል ክሳብ ከቢድ ዝበሃል ሳዕቤናት ስለ ዘሎ ምናልባት ዝኸበደ ዝበሃል ሳዕቤን ውን ሞት ውን ክኸውን ስለ ዝኽእል ከምዚኦም ዝኣመሰሉ ኣብ ደቂ ሰባት ክመፁ ዝኽእሉ ዘይተደለዩ ሳዕቤናት ክውገዱ ውን ስለ ዘለዎ ንብቕዓት ናይ መድሃኒታት ዝምልከት ብቐጻሊ እንዳተመሓየሸን እናተረረን ዝኸይድ ናይ ሬጉሌሽን ሪኳየርመንትስ ኣሎ ኣብ ፋብሪካ ኣዘል መርመራታት መለክዒ ብቕዓት መስርሕ መፍረ መድሃኒት ኣብ ኩሉ ገጻት እዮም ዝካየዱ ኣብዚ ገጻት እዚ ዝኾነ ጌጋ ብኣጋ ከረም እዩ ዘለዎ ናብ ካልእ ገጽ ክሓልፍ ስለ ዘይክእል ጎኑ ጎኒ ዝመስርሕ ቅምሶ በብገጻት ዝምስራሕ ገጻት መድሃኒት ናብ ክፍሊ መቆጻጸሪ ብቕዓት ትካል ኣዘል ይለኣኽ ኣብቲ ክፍሊ ውርፅፅ ዝኾነ መለክዒታት ይካየድሉ በዚ መንፅር መስርሓት መለክዒ ኣማሊኦም ናብ ዝስዕብ መስርሕ ይቕጽሉ ክሳብ መወዳእታ ገጽ ናይ መፍረ መድሃኒት እቲ ምቁጽጻር ብመጸባጸቢ መለክዒታት ይሰላሰል ኩሉ ግዜ መቸማ በመስርሕ ጌጋታት ተጋጥም ይኽእል እዩ ባህርያዊ ነገር እዩ ግን ትሕቶ ነዘጋጥም ጌጋታት ትራክ ጌርካ ክትረኽቦ ትኽእል ዶ ኣይትኽእልን እዩ ስለዚ በዚ መዳይ እቲ ኳሊቲ ኣሹራንስ ጌጋታት ኣብ ዘጋጥሙሉ እዋን ንዓቶም ቀልጢፉ ኣለልዩ ናይ ምእላይ ክእለት ክህልዎ ኣለዎ ማለት እዩ ከምዚ ዓይነት ካፓሲቲ ክህሉ ኣለዎ ብኻልእ መዳይ ድማኒ ጌጋታት ኣብ ዘጋጥሙሉ እዋን ጠንቂ ናይቲ ጌጋ እንታይ እዩ ካልኣይ ግዜ ከምኡ ዓይነት ተመሳሳሊ ጌጋ ንኸይመጽእ ድማኒ እንታይ ዓይነት ከልከልቲ ወይ ዓገቲ መእረምታት ትወስድ እውን እዚ እውን ካልእ መዳይ ማለት እዚ ኮረክቲቭ ኤንድ ፕሪቨንቲቭ ኣክሽን ዝበሃል ኣገባባት ማለት እዩ ስለዚ ከምዚ ዓይነት ኣገባባት ኣሎ እዚ እውን ብቐጻሊ ዝስራሓሉ ነገር እዩ ኣብ ሓደ እዋን ጠጠው ዝብል ነገር ዘይኮነ ብቐጻሊ ዝስራሓሉ ነገር እዩ መስርሕ መድሃኒት ካብ ትሕቲ ቅርጺ ትካላታት ሒዙ ዝተፈላለዩ ረቑሒታት ንኽህልዎም ዝሓትት መስርሕ እዩ ሓደ መድሃኒት ዝምስራሓሉ ክፍሊ ምስቲ ካልእ ብዝኾነ መንገዲ ክረኸብ ኣይግባእን እዚ ንምትግባር ኣተሃናንፃ ኣዘል ትካል መፍረ መድሃኒት ካብ ሓደ መመስርሒ ናብቲ ሓደ ዝኾነ ብኣተን ከይመሓላለፍ ብዘኽእል ናይ ፀቕጢ ኣየር ፍልልያት ሎ ብዘኽእል ኣሰራርሐን ንዕኡ ዘኽእሉ ከበድቲ ማሽነሪታትን ዝተዋደደ እዩ ብቐጻሊ ሳምፕል እናወሰዱ እውን ዝገብርዎ ናይ ምቁፅጻር መስርሕ እውን ኣሎ ካብኣታቶም ዝርከብ ግብረ መልሲ እውን ኣተባባዕ እዩ ማለት እዩ ብሓፈሻዊ ዘራርባ ክንዛረብ ከለና ክሳብ ሕጂ ዘለና ተመክሮ ኣዝዩ ኣተባባዕ እዩ መፍረ መድሃኒት ኣዘል ዝተሓላለኸ ምስራሕ ድሕሪ ምሕላፉ ስዒቡ ዝጽበዮ መርመራ ብቕዓትን ትሕሶ ዝድለ ንጥረ ነገር እዩ ኣብዚ ደረጃ እዚ ጽጹይ መጽናዕቲ ተኻይዱሉ ናብ ዝዕሸገሉ ክፍሊ እዩ ዘምርሕ ኣብዚ እውን ዘደሊ መጽናዕትታት ተገይሩሉ ብዝግባእ ይዕሸግ ናብ ክፍሊ መኽዘን ድማ ይላኽ
أبازل تكال مفر مدهاني زفري مدهانيتات زفري لعلت زحلفو مسرح كله بالسندات استسنيو أب كفل مخزنياتو ببوانو كاب كفل مخزن بمسارة قلبي زرقحو إذا مستزرقح مدهانيتات كساب عدم أقلقلتهم زبقع أوش فابريكا بيسترفق مساتات من إيوان فريات تزرقح من كلو أما مسرح زغان مغيرو بحر مدهانيتنا نخير إيون تخطاتالي ملكي بقعاتي كاير اللوميو تا stability unit كا تبال كا كل جزء ناتنا مدهانيت تودي مستسرحة ناب عداقة يدرقح مالت حجي قاب عداقة مزرقحة قمنا سوكف بباجنا نزرقحة قمنا سوكف باج كا إذا معنا sample مترفنا مالتيو جيت sample مسترافة كسبتي expert ديت ناتو مالتيو كسبت معاتو حليف ذا قمنا سوكف عبشد شاورها عمت شد شاورهن كسبتا expert زلاقة قبتناتنا زي ترفنايو سامبل دام أنا تشيك نقبره جن عملت زغنا مدهانيت كابزنا هنا توديو ناب حزب زرقة عليه أما قدم نابتي ناتو معات قدم تنايتي إكسبير قدم ما قالوا زغنا نايتاش مقاقات ما عليه بالا شغل قال ماله حجم سنة لازلتي سامبل نكاتو لمانتي أنا متعرفت شاور ما تي مدهانيت زغنا قلت قاتيمو قاب عداقة نسمع مالتي تلا تطبق تلقى كتاب تزودا تناتو تاشمو يقصن مالتي أبز مسرح زي زغن عينة أنفت لو تبهر مزركب نقوم سمعت زوكل مرهانيتات بهوتوت كفار مسخم السحابي خنو إز مسرح زي أزلت كلمة فر مرهانيت هاجر أو تكال مخانو بقعت بغير مقدمنت كم سرع زرقاقت إيو بقندو دمات فابريكان استراتيجيكا وأقدا سنتون مقتل تقال سنات سنت نهيز بيرتراس لستسرعنيو هو حجي حده أبزي قرب أبزي عمت زي خنو على أبزي مثلا عمت حدثت فريات كتاتاتيو كل ساعة قال زنورو مدحانيت اللو داتتوكو يوم زغودو بزحاشو مالتيو سازي قال خبتهم زنورو مدحانيتات نساتهم بغالوت حدثتي زيادة افكتيف زغونو مدحانيت كاسر زلو كومو هذا تاتاتينا حجي كلا اي بزي زلنا يا عقم نايت تكال عقوبات هيهونا وهو العقم له ناي ماشين كاباسيتي بوزح له ناي تي ناي فاكتوري كاباسيتي بوزح له سلازي كابزلوس تتخيلوا درجة اصفي كنحبينا ندلي ابزو وازي درجة حدا شيفت ناس سرح زلنا حدا شيفت سرحكا اي واتنيو مبزحتو تكالاتنا مدهاني كلتا شيفت وثلاثة شيفت سرح سازي ازل كلتا شيفت سرح لالو ابزن زمصات له قرو عمتات مالتيو كوم غيرو نهزبي ناي هاجر عقمي بمولو شفينو ندقخ اقصد زالو مالتيو ندق بمثال كاني ناي وصع شرك كدحن كلالو ناي وصع شرك كدحن تلاخي إلو نقصالنتو وحسنات كخونو خيليو كم زبلتي مدبات لنا